عالسلامة ومرحبا بكم تلامذتي وزملائي الأساتذة. اليوم باش نصلحوا مع بعضنا ان اكزامبل دان دوفوار دو كونترول موجه لتلامذة البروميير اني سكوندير. Un devoir de contrôle numéro 1. Ce devoir il porte sur le premier chapitre partie géométrie et le premier chapitre de la partie algèbre. نبداو donc في الكوريكسيون ensemble. Donc l'exercice 1 عبارة على QCM عطانا 3 affirmations والمطلوب منا c'est de préciser est-ce que l'affirmation est vraie ou bien elle est fausse. Première affirmation, 6270 est divisible par 12. Bien sûr, cette affirmation elle est fausse, puisque ce nombre-là n'est pas divisible par 4. Pour qu'un nombre soit divisible par 12, il faut qu'il soit à la fois divisible par 4 et par 3. Ce nombre-là n'est pas divisible par 4 puisque le nombre formé par les deux derniers chiffres, les 70, n'est pas divisible par 4. Par conséquent, ce nombre n'est pas divisible par 12. Deuxième affirmation, les nombres 13 et 14 sont premiers entre eux. Bien sûr que c'est vrai, puisqu'il s'agit de deux nombres consécutifs, يعني متتاليين. Et deux nombres consécutifs sont toujours premiers entre eux. نعرفوا باش معناتها كلمة premiers entre eux يعني leur PGCD est égal à 1 ou encore leur unique diviseur commun c'est 1. يعني القاسم المشترك الوحيد هو 1. Ensuite, عطاني fraction 78 sur 65 قال لي irréductible. نذكركم irréductible بالعربي يعني كسر أصم، هو الكسر اللي يكون غير قابل للاختزال. الريبونس هي فاس puisque ce nombre est simplifiable يعني قابل للاختزال par 13. 78 est un multiple مضاعف ل 13 et 65 également c'est un multiple يعني مضاعف ل 13. Voilà, هذا donc بالنسبة للQCM. On passe à l'exercice 2. في l'exercice 2 donc عطاني مجموعة من les questions séparées. Donc 3 أجزاء séparées. البارتي الأولى طلب مني à l'aide d'un algorithme d'Euclide de calculer le PGCD de 416 et 336. نعرفوا أنه l'algorithme d'Euclide consiste à faire des سلسلة من les divisions euclidiennes. نبدأ donc on divise 416 par 336. هاي القسمة الإقليدية. Donc 416 divisé par 336, le quotient خارج القسمة يعطينا 1 et le reste est égal 80. La deuxième division euclidienne qu'on doit effectuer est de diviser 336 par 80. هيا لهنا نلقاو un quotient خارج قسمة égal à 4. 4 fois 80 ça fait 320. Il nous reste 16. Ensuite on divise 80 par 16. لهنا donc le reste est égal à 0. Une fois que le reste sera 0, l'algorithme s'arrête et le PGCD هو آخر باقي قبل الزيرو, c'est-à-dire 16. Donc la réponse, le PGCD entre 416 et 336 est égal à 16. Ensuite, طلب مني de déduire le PPCM entre 416 et 336. عندنا théorème قول لنا que le PPCM entre A et B égale A fois B divisé par leur PGCD. C'est ce qu'on va appliquer ici. Donc le PPCM entre 416 et 336 c'est égal le produit 416 fois 336 produit يعني جذر divisé par leur PGCD يعني divisé par 16. Donc résultat باش تكون 8736. C'est la plus simple et la plus rapide des méthodes puisqu'on connaît le PGCD entre ces deux nombres. Puis, la deuxième partie de l'exercice, طلب مني la décomposition en produit de facteurs premiers du nombre 162. نترجمها لكم بالعربي. la décomposition en produit de facteurs premiers هو التفكيك إلى جذاء عوامل أولية. يعني كي باش نبدا نقسم 162 هذيا 162 je la divise par 2 j'obtiens 81 divisé par 3 تعطينا 27 divisé encore par 3 ça fait 9 divisé par 3 تعطينا 3 divisé par 3 تعطينا 1. Donc باش نلقاو sa décomposition est la suivante. 162 est égal 2 à la puissance 1 fois 3 à la puissance 4. Voilà, هذا هو donc بالنسبة للديكومبوزيشن أو التفكيك. Ensuite في السؤال الثاني قال لي déterminer le nombre de diviseurs de 162. هنا عندنا قاعدة مهمة ياسر باش نكونوا نعرفوها et que grâce à la décomposition يعني بفضل التفكيك هذا نجموا نعرفوا عدد القواسم. عدد القواسم نلقاوه بالطريقة التالية. كل قوة نزيدها 1 ensuite نحسبوا الجذر.
يعني لهنا القوة الأولى 1 نزيدها 1، القوة الثانية 4 نزيدها 1، صاي ما عادش ثم عوامل أخرى. دونك 1 مع 1 اللي هي 2 في 4 مع 1 اللي هي 5، والنتيجة 10. إذن 10 سي لو نومبر دو ديفيزور دو 162. اش معناتها؟ يعني 162 عنده 10 قواسم. هنا باش نعطيهم العشر قواسم هذوما puisque طلبهم مني في الكيستيون سي، قال لي دوني لونسومبل دي ديفيزور دو 162. دونك لي ديفيزور دو 162 يعني قواسم 162 هم. دونك اول قاسم ديما 1 نعرفوه يقسم جميع الاعداد الطبيعيه. بيان سور مادام يتقسم على واحد نقسم 162 على واحد نلقى 162 هاك. دونك لقيت 1 ولقيت معاه ميم طون 162. également il est divisible par 2. tout à l'heure رينا 2 موجوده في التفكيك. دونك 2 parmi ces diviseurs. نقسم 162 162 على 2 نلقى 81. دونك de cette façon تحصلت على un autre diviseur en parallèle avec le diviseur 2. Puis il est divisible par 3. هاو موجود في التفكيك 3. دونك 162 قابل القسم على 3. دونك قايد 3 وكي نقسم 162 على 3 باش نلقى 54. دونك تحصلت على 3 ويقابلوا مغاديك 54. Puis تقسم على 6 على خاطر يتقسم على 2 ويتقسم على 3. دونك il est obligatoirement divisible par 6. دونك نحط 6 نقسم ensuite 162 par 6 j'obtiens 27. هكاك في ضربة واحدة عرفت 2 diviseurs 6 et 27. Ensuite, il n'est pas divisible ni par 7 ni par 8, mais il est divisible par 9, puisque 9 هي 3 au carré و 3 au carré موجودة في التفكيك. هنا 3 à la puissance 4 هي 3 au carré fois 3 au carré. Donc, il est divisible par 9 et je divise 162 par 9, j'obtiens 18. هكا تحصلت على لي 10 ديفيزور اللي اتفقنا عليهم. دونك من غير ما نزيد نلوج أكثر سي فيني. Ce sont tous les diviseurs possibles de ce nombre 162. ونمروا ensuite للجزء الثالث من التمرين. دونك في الجزء هذايا طلب مني دو ديتيرميني تو لي زونتي ناتوريل ان تل كو 16 ديفيزي بار ان موان 2 سوات ان اونتي ناتوريل. هنا عندنا قاعده ريناها في الكور اي كو لو رابور ا سور بي ان اونتي ناتوريل سي سولمون سي لو دينوميناتور يعني المقام بي ديفيز لو نيميراتور يعني البسط ا. Je vais appliquer cette règle. Donc 16 divisé par n-2 est un antinaturel équivaut à n-2 المقام كما تراو divise البسط اللي هو 16. يعني n-2 parmi les diviseurs de 16 من بين قواسم 16 وقواسم 16 هما 1 2 4 8 et 16. يعني وصلنا لهنا للنتيجة التالية n-2 يكون يا اما 1 يا اما 2 يا اما 4 يا اما 8 يا اما 16. دونك كما تراو باش نلقاو 5 حلول ممكن. لكن اللي وصلت له لحد الان ما تنساوش سي n-2 ce n'est pas encore n. Donc pour passer من n-2 vers n, je dois ajouter 2. n-2 كي تزيدها 2 تلقى n. Alors chacun de ces valeurs باش نزيدو 2 نتحصل على قيمة ال n. دونك باش يكون من بين الأعداد اللي موجودين في المجموعة التالية. ينجم يكون دونك 1 plus 2 c'est-à-dire 3 ولا 2 plus 2 يعني 4 ولا 4 plus 2 ça fait 6 8 plus 2 ça fait 10 ou bien 16 plus 2 ça fait 18. Voilà, تنجموا bien sûr تعملوا une vérification rapide et c'est en remplaçant مع تعويض n بأي عدد من هذوما. تو تلاحظوا انه الكسر اللي باش نتحصلوا عليه يكون عدد طبيعي. يعني باش ناخذ واحد او هازار مثلا 10 16 divisé par 10 moins 2 يعني 16 divisé par 8 est égal à 2. كما تراو il s'agit d'un entier naturel. نمروا انسويت للتمرين رقم 3 تمرين متاع جيومتري حتى هو فيه جزئين منفصلين على بعضهم. دونك في الجزء الاول عطاني فيغور دون لاكيل عطاني دو تريونغل كيما تراو ان تريونغل ا بي سي ان تريونغل دي او اف. انسويت عطاني اللي دروات ا سي هذايا الدروات هذه والدروات دي اف اللي هي الدروات هذه سون باراليل وطلب مني باش نحسب او توتال 3 زونغل. نبداو دونك بالكالكول دو لونغل سي ا بي. دونك دون لو تريونغل ا بي سي يعني باش نبدا الخدمه في التريونغل هذايا اون كوني ديجا دو زونغل بارمي لي 3. ونعرفوا que dans n'importe quel triangle la somme des angles est égale 180 يعني مجموع الزوايا في أي مثلث هي 180. Alors dans ce triangle ABC l'angle CAB اللي بقاو ما نعرفوش قيمته هو 180 moins la somme 112 مع 32 يعني 180 إلا المجموع 112 و 32 هو 144 والفرق ما بيناتهم يعطينا 36 درجة. donc l'angle CAB égale 36 degrés. voilà هذا دونك بالنسبة للزاوية الأولى. تو باش نحسب EDF. كما تراو الزاوية هذه سي ا بي والزاوية هذه او دي اف ils sont deux angles correspondants.
qui sont déterminés par deux droites parallèles, droite CA ou droite FD, et une séquente. Séquente est la droite AE كاملة. Par conséquent, si en appliquant le théorème, on peut en déduire que ces deux angles sont obligatoirement égaux. بالتالي l'angle CAB قد l'angle EDF يعني égal aussi 36 degrés. يعني هذا 36 وهذا كيف باش يكون 36. Enfin, on va déduire l'angle EDF. دونك باش نخدم داخل المثلث هذا المثلث دي اف او وليت نعرف تو زوج زوايا لونجل دي اف او ايتيغال 77 ولونجل او دي اف كما حسبناه توتالور هو 36. دونك اون ترافايون دون سو تريونجل لونجل كي نو مانك يعني لونجل اف او دي هذايا هو 180 موا لا سوم 77 مع 36 هذيا دونك 180 الا المجموع 77 مع 36 تعطينا 113 113 اي لا ديفيرونس ايغال 67 دوغري. فوالا هذا دونك بالنسبه للجزء الاول من ليكزرسيس 3. الجزء الثاني عطاني فيجور دون لاكيل عندي لهنا ام ترابيز يعني شبه منحرف قائم هاكا ثم انجل دروا لهنا قالها لنا اللي هو ترابيز دروا لي باز نتاعو يعني قواعده هما ا بي و سي دي بويسك سو سون لي دو دروات كي سون باراليل. انسويت عطاني لونجل بي دي سي هذايا هاكا قيمته 34 ولونجل بي او سي هذايا قيمته 46. طلب مني باش نحسب له مجموعه من الزوايا دونك 5 زوايا يعني باش نعطيكم النتائج لهنا. هو طلب مني لا جوستيفيكاسيون انا باش نعطيكم التعليل بشكل شفوي. نبدا بالزاويه ا دي بي. الزاويه هذه نعرفوا انه ا دي بي ولونجل بي دي سي سون دو زونجل كومبليمونتير مجموعهم 90. دونك لونجل ا دي بي هو 90 الا 34 والنتيجه 56. لا فواسي. ensuite طلب مني لونجل ا بي دي هذا لونجل لهنا. Bien sûr, je peux travailler dans le triangle ADB. Dans ce triangle, l'angle en A est égal à 90. L'angle ADB tout à l'heure, طلعناه ولقيناه 56. Donc l'angle ABD اللي ناقصنا هو 180 إلا المجموع 90 مع 56. والنتيجة في الآخر باش تكون 34 درجة. Ensuite طلب مني l'angle DOA يعني l'angle هذا. كما تراو لونجل بي او سي هذايا ولونجل ا او دي هذايا والا نسميه زاد دي او ا سو سون سكون ابل دو زونجل اوبوزي بار لو سومي ونعرفوا ديما دو زونجل اوبوزي بار لو سومي سون ايغو. دونك لونجل دي او ا هذايا يساوي 46 درجه. هاكا النتيجه. انسويت طلب مني لونجل او ا دي يعني لونجل هذايا. هنا توا نعرفوا لونجل ا دي بي هذايا اللي قيمته 56 درجة 56 اللي هو نفسه لونجل ا دي او بيان سور 56 دوغري. ونعرفوا لونجل دي او ا وقلنا قيمته توتالور 46. دونك 46 اي 56 سيتادير 102. دونك بقات لنا بالنسبة للونجل او ا دي 78 دوغري باش يكون المجموع هكاكا 180 دوغري. انفان باش نحسبوا لونجل ا سي دي يعني لونجل هذا. لونجل هذا وين حاط الكورسور. tout à l'heure حسبنا l'angle OAD هذايا قيمته 78. نعرفوا l'angle ADC هذايا l'angle 90. دونك شنو اللي بقى لهنا بيان سور l'angle 12 باش المجموع نتاعهم يكون 180 دوغري. enfin في الجزء الأخير دونك قال لي sachant que le triangle BDC est isocèle en B. نتذكروا un triangle est dit isocèle lorsque il admet deux côtés isométriques ou encore deux angles égaux. يعني بالعربي متقايس الضلعين وقيمته الرئيسية هي البي. يعني لونجل هنا بي دي سي ولونجل بي سي دي اكيد باش يكونوا قد بعضهم. هذاك علاش كتبت لونجل دي سي بي ديريكتومون حطيته 34 بحكم انه يساوي لونجل بي دي سي هذا. فوالا دونك نعرف انا في التريونجل ايزوسيل بي دي سي نعرف لي متساويين 34 ومع بعضهم يعطينا 68. دونك لونجل اللي بقى هو 180 نطرح منه 68 والنتيجه نلقاها هكا 112. فوالا دونك كما تلاحظوا التمرين الكل تقريبا موضوعه هما لي زونجل دون لي تريونجل. هكا نكونوا كملنا لا كوريكسيون دو سو دوفوار. نقول لكم دونك في نهايه الفيديو بون ترافاي اي ا بيانتو.